خیرا زر دیلا کا چرگانو دا خو مونږ سم غیر کې وګوره نری نری سنوفال دی خو بیخی ښکاری منه یو ډټ په 50 روپے کې واه سیٹ تشی نہ نیٹ تشی جو ڈائریکٹ راجر واپس راجے پپر راجے نہیں پتہ نہیں اگے بیزو حلوا لے جائیں گے آپ لوگوں سے بھیا حلوا لے کے جائیں گے ان کو اور حلوا کم نہ مونگ سارا چی ہوتی ارے یو دا کنا ادھر جو پڑو تا چا تا نہیں ولے دا چا دار بولم باپ رے وتو دکھو لوگ سا شاپر دے یاوڑو شاپر دے یاوڑو اسان انا نا واہ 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 بولا اے راجے بس راجے اے راجے اس کو مارے کی چیز ہے اے پیسے لگا سکتے ہیں پیسے لگا کر تو کیا لگ گیا یہ کہ یار راجے اے راجے برا